العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه. الفاتحة إلى سيدنا رسول الله وعلى سيدنا رسول الله وأصحاب سيدنا رسول الله صلى الله عليه وسلم. خصوصا لآراء المرحوم عمار بن حسين، حورية بنت سهرون، فاطمة بنت حسن، جمعي بن إدان، سهرون بن سوى، سلامة بنت علي، سيدنا النبي بسرعنا بالفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون فسواء عليهم أنذرتهم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. فلما أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين ادعوا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردنا الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفرني ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وكثرنا فيها من العيون يأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون آية لهم الليل نسلك منه النهار فإذا هم مظلمون الشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المنشور وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين إلا صيحة واحدة تأخذ
يختصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة بينهم جميع لدينا مهضرون اليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم فلما هد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضلوا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم ونشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه بالخلق فلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لنا مالكون وذللناها لهم ومنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة بيضاء وخصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وترضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويسر الغم وبوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل ملوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنال به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسر الغمام بوجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنال به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسر الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى
به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها إنك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها إنك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس التي يوسوس في صدور الناس من الجنة والناس لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا
illallah, la ilaha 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 illallah, sayyiduna Muhammadur Rasulullah, la ilaha illallah, sayyidina Muhammad اللهم Rasulullah. صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله وبحمده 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 يا الله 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 يا رحمن يا الله يا الله يا الله يا رحمن يا الله يا الله يا رحيم يا الله يا الله يا الله يا رحيم يا الله يا الله يا غفور يا الله يا الله يا الله يا اللهم غفور. صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه اللهم وسلم. صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم اجعلنا يا مولانا لآلائك ذاكرين ولنعمائك شاكرين وعلى قضائك وعملائك وقدرك من الصابرين من الحلال مرزوقين وعن الحرام معصومين في الجنان منعمين وعن النار مبعدين وإلى وجهك وجه نبيك سيدنا محمد صلى الله عليه وسلم يا رب الناظرين متمتعين ربنا اللهم إليك مردا جميلا ولا تجعل لهم الشيطان علينا في سائر الحالات ولا عند الممات ولا قبله ولا بعده كيدا ولا سبيلا واصبرنا اللهم على جرتنا هذه وغيرها ثوابا جزيلا وعد ربك عظيما وتقبلها مني فضلك وكرمك مقبولا حسنا جميلا جليلا اجعل اللهم يا مولانا ثواب ما قرأناه وكبرناه وأهلنا زيارة بشرف النبي الأكرم صلى الله عليه وسلم ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء المرسلين صلوات الله وسلامه عليه وعلى أجمعين وعلى آل كل وصحابه الكرام والتابعين والتابع التابعين والتابعين بإحسان إلى يوم الدين ثم إلى أرواح الأربعة الأئمة المجتهدين والمقلدين في الدين والعلماء العاملين والفقهاء والمحدثين والقرآن المفسرين والسادة الصوفية الواقعين والتابعين بإحسان إلى يوم الدين ثم إلى أرواح من قرأناها هنا من سببهم وتلوته القرآن العظيم من أجلهم وجهتهم من أنت أعلم بهم وبأسمائهم يا مولانا يا رب العالمين ثم إلى أرواح من ضاجهم وقربهم من أمة المسلمين كافة عامة ما لهم ذاكر ولا ذاكر لهم اللهم ارحم الجميع برحمتك وأسكننا وإياهم بمسيح جنتك ومحل رضوانك ودار كرامتك يا أرحم الراحمين اللهم اجبر انكسارنا واقبل اعتذارنا واختم الصالحات أعمالنا وعلى الإيمان والإسلام جمعا توفنا وأنت راض عنا الله لا تحن الله مغفرتنا ولا تأخذنا على ضره واجعل آخر كلامنا من الدنيا عند انتهاء آجلنا قولا لا إله إلا الله محمد رسول الله أحينا عليها يا حي وأمت عليها يا مميت وبعث عليها من قبورنا يبعث وانفعنا بها يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم ثم إلى أرواح آبائه وإخوانه من النبيين والمرسلين وإلى الملائكة المقربين والقرب إلى سادتنا وإلى سادتنا أبي بكر وعمر وعثمان وعلي رضي الله عنهم وإلى أرواح كل ولي وولي أهل الله من مشارق الأرض ومغاربها بر وبحر مكان وكان الكائن في علمك وحلق أرواحهم يا مولانا يا رب العالمين وإلى أرواح سادة أهل المعلى والشبكة والبقي والزبد والفضل وأمة المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات خصوصا إلى أرواح أنور بن حسين خرية بنت سهر فاطمة بنت حسن جبري بن إدر سهر بن سيرة سلامة بنت علي اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورهم حفرة من حفر النيران برحمتك يا ارحم الراحمين اوصل لهم ثواب ذلك منا إليه اوصل لهم ثواب ذلك منا إليه اوصل لهم ثواب ذلك منا إليه اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار واجعله لنا حجة يا مولانا يا رب العالمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد وجد syukur kita haturkan kehadirat Allah Subhanahu wa taala yang dimana siang ini kita diizinkan kembali oleh Allah Subhanahu wa taala untuk dapat berhadir di acara arisan keluarga yang mudah-mudahan keluarga yang hadir panjang umur, sehat walafiat, seluruh hajatnya dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Amin Allahumma amin. Dan mudah-mudahan dengan berkat kehadiran kita di sini, dengan berkat membaca surah Yasin dan zikir tahlil yang telah dibaca, semua tersebut menjadikan dosa-dosa kita diampunkan oleh Allah Subhanahu wa taala serta dosa keluarga kita yang wafat meninggal dunia juga diampunkan oleh Allah. Amin Allahumma amin. Karena umat Nabi Muhammad diberikan khususiat oleh Allah Subhanahu wa taala seperti yang dikatakan oleh Nabi, "Idza mata ibnu Adam inqata 'amaluhu illa min salas." Manakala anak Adam salah seorang hamba Allah Subhanahu wa taala wafat meninggal dunia, maka terputus amal ibadahnya kecuali 3 perkara.
Dikatakan oleh baginda Muhammad sallallahu alaihi wasallam, yang pertama sedekatin jariyah, sedekah jariyah yang kita tanam ketika kita hidup di dunia, yang kita berikan ketika kita hidup di dunia, itu menjadi sebab ladang pahala terus mengalir kepada orang-orang kita. Oleh karena itu, dimanapun kita berada, kapanpun kita berada, ketika orang-orang kita dihadapkan dengan mampunya kita untuk bersedekah atau memberikan harta, sebagian harta kita kepada orang-orang lain, berikan, karena hal yang demikian tersebut menjadikan agar ketika kita berada di alam barzakh terus mengalir pahala diberikan oleh Allah Subhanahu wa taala kepada kita. Itu yang pertama. Yang kedua, wa ilmin yuntafa'u bih, ilmu yang bermanfaat yang mereka ajarkan kepada orang-orang kita, baik perintah salat, perintah ibadah, perintah pembacaan dan lain sebagainya. Tidaklah mereka menyampaikan kepada kita, kemudian kita mengamalkan dengan apa yang mereka perintahkan tersebut, maka dari semua itu menjadi amal jariah sendiri. Sekalipun yang disampaikannya sesuatu hal yang sudah sering disampaikan juga, maka itu termasuk hal yang manakala ketika kita wafat, bila orang tersebut menggawi satu amalan, menggawi satu gawian, menggawi satu ibadah, dengan teringat orang yang menasihatkan kepada ia tersebut, maka orang yang menasihatinya itu tadi mendapat ganjaran pahala terus di sisi Allah Subhanahu wa taala selama ia mengerjakan dengan apa yang telah ia dengar. Dan yang ketiga, waladin salihin yad'ulah, anak yang saleh yang mendoakan kepada kedua orang tuanya. Jadi disebutkan di dalam kitab yang disebutkan di dalam salah satu kitab para ulama yang bernama I'anatul Talibin. Ketika itu ada disebutkan salah satu riwayat hadis baginda Muhammad sallallahu alaihi wasallam, man zara walidayhi atau ahadihima fi yaumil jum'ah kutiba bawan liwalidayhi. Orang yang dimana mereka meluangkan waktu untuk berziarah, berkunjung kepada kuitannya yang sudah wafat meninggal dunia, baik keduanya ataupun salah satu dari mereka, maka ujar Nabi Muhammad, kutiba barran liwalidayhi, orang tersebut dicatat sebagai orang yang berbakti kepada kedua orang tuanya. Masya Allah. Berarti ketika orang tua kita wafat pun, kita masih berkesempatan untuk berbuat bakti kepada mereka. Dengan apa? Mendatangi atau menziarahi mereka. Karena kalau menziarahi karena jauh, orang-orang kita minimal mendoakan mereka. Oleh karenanya orang-orang tua kita bahari selalu mereka itu mengajarkan kepada orang-orang kita untuk membaca Yasin dan lain sebagainya di malam Jumat. Karena apa? Karena dari setiap bacaan tersebut kita hadiahkan kepada orang-orang tua yang sudah wafat meninggal dunia. Jadi kita ini pun juga yang memiliki kuitannya sudah wafat meninggal dunia masih memiliki kesempatan berbakti kepada mereka. Jadi gambaran orang berbakti itu, ada orang yang berbakti ketika kuitannya hidup, dan ketika kuitannya meninggal kada berbakti, ada. Ada pula orang yang gambaran ketika kuitannya hidupnya kada berbakti, pas kuitannya meninggal ia berbakti benar, ada. Ada pula ketika kuitannya hidup ataupun kuitannya meninggalnya kada berbakti, ada juga. Yang keempat ini yang istimewa. Kuitannya hidupnya berbakti dan kuitannya wafat pun ia berbakti kepada kedua orang tuanya. Oleh karena itu, orang-orang kita yang sudah wafat kuitannya meninggal, kuitannya minimal kirim doa, kirim Fatihah 4, kirim hal-hal yang dapat menggembirakan mereka manakala mereka berada di alam barzakh mereka. Karena doa yang paling dinanti oleh mereka adalah doa dari si anak. Karena siapa lagi yang bukan si anak yang mendoakan lawan kuitan. Pintaran sampai ke kai, sampai ke datu itu jarang. Karena sudah ada orang 100 paling 10 yang masih ingat lawan kai, lawan datu-datunya di atasnya itu. Oleh karena itu, ini 60 kuitan kita ini masih memiliki kita anak daripada kuitan kita tersebut. Nah, jadi 60, maka kirimkanlah bacaan dari bacaan ayat-ayat Al-Quran kepada mereka. Kada kawan nang sahataman Al-Quran, nang banyak membaca Al-Quran minimal dari ayat-ayat atau surah-surah yang kita bisa. Itu dulu yang kita berikan kepada mereka. Karena itu hadiah besar, hadiah yang menggembirakan mereka ketika mereka sudah berada di alam barzakh. Karena harta yang kita miliki itu kadang mereka banggakan ketika mereka berada di alam barzakh. Pangkat yang kita miliki itu kadang membuat mereka bangga dengan kita ketika mereka berada di alam barzakh.
Nah, semua yang kita miliki tidak membuat mereka bangga di alam barzakh, melainkan yang membuat mereka bangga, himbung dan senang ketika si anak masih ingat dan mendoakan lawan kuitan. Makanya kan pernah diceritakan ada salah seorang ulama ra'a fir ru'yah, melihat di dalam mimpi ada maqbarah, satu kuburan yang semua yang ada di kuburan tersebut, Masya Allah, semuanya mengharapkan akan rahmat dari Allah Subhanahu wa ta'ala. Rahmat dari Allah berkat doa orang-orang yang beriman. Rahmat dari Allah Subhanahu wa ta'ala berkat doa orang-orang yang muslim. Karena orang-orang kita ini kan rajab juga mendoakan yang meninggal muslimin, muslimat, mukminin, mukminat. Itu disampaikan oleh Allah Subhanahu wa ta'ala bukan hanya kepada keluarga kita, bukan hanya kepada orang terdekat kita, muslimin, muslimat dimanapun mereka berada mendapatkan. Jadi suatu ketika orang saleh ini melihat akan salah satu maqbarah, kuburan yang ada di sekitar rumah Sirin. Ketika itu semua yang ada di situ mengharap rahmat dari Allah. Lalu ada salah seorang di antara mereka yang duduk manis, ada 4 berabutan. Lalu diparaki oleh orang saleh ini, ditanya oleh orang saleh, ya fulan, lima, kenapa ikam duduk manis saja, tidak mengharap rahmat yang berkucuran dari langit yang telah diberikan oleh Allah kepada orang-orang yang beriman, orang-orang yang muslim lainnya. Ujar Sirin, aku ada yang mengirimi khusus untukku. Aku ada yang mengirimi khusus untukku. Kalau ikam hendak tahu, datangi ke tempat anu, kena ikam bertemu lawan anakku di situ ada. Lalu apa keesokan harinya orang saleh ini, karena sesuai petunjuk dari si mimpi tadi itu, didatangi Sirin esok harinya, melihat akan seorang laki-laki yang laki-laki itu bibirnya itu selalu bebacaan. Diparaki oleh orang saleh ini, ditanya oleh orang saleh ini, ya fulan, maqarat, apa yang engkau baca? Ujar Sirin, qara'atul Quran, aku membaca Quran. Untuk siapa yang kemahdiahkan? Untuk orang tuaku. Untuk orang tuaku. Ternyata kiriman Al-Quran itu insya Allah disampaikan oleh Allah Subhanahu wa ta'ala kepada orang-orang atau keluarga-keluarga kita. Bukan hanya kiriman Quran, zikir, bacaan-bacaan yang lain. Kalau pian nyatakan gasan kuitan kita, orang tua kita, kait ini kita, datu-datu kita, insya Allah disampaikan oleh Allah Subhanahu wa ta'ala. Sepaling besar pahala it'amut ta'am, memberi makan kepada orang. Ini termasuk yang luar biasa, hadiah yang luar biasa, memberi makan kepada orang, bersedekah kepada orang lain. Karena apa? Diriwayatkan dalam salah satu riwayat Imam Hasan al-Basri, ketika itu beliau memerintahkan kepada orang yang anaknya ketika itu sedang diazab oleh para malaikat Allah. Lalu ujar Sidin, napa? Jammi'i min amwalik, kumpulkan dari sebagian harta ikam, kemudian sedekahkan, hadiahkan untuk anak ikam. Berarti pahala sedekah dari yang kita lakukan, yang kita niatkan untuk orang tua kita itu untuk orang yang sudah wafat meninggal dunia, insya Allah disampaikan oleh Allah Subhanahu wa ta'ala. Dan lagi seperti tadi kita sampaikan, it'amut ta'am, memberi makan kepada orang itu pahalanya luar biasa. Menganyangi orang luar biasa, itu pahala yang sangat istimewa, terlebih khusus bagi umat baginda Muhammad SAW. Oleh karenanya kita yang statusnya sebagai seorang anak, ketika kita memberikan yang terbaik kepada orang tua kita, insya Allah nanti ketika kita wafat pun juga anak-anak kita memperlakukan kita seperti itu. Karena disebutkan dalam riwayat, kama tadinu tudan, seperti mana kita memberikan kepada orang tua kita sesuatu, maka anak-anak kita yakin kita akan memberikan kepada orang kita juga sesuatu. Nah seperti itu, kama tadinu tudan. Oleh karenanya orang-orang kita yang masih diberikan oleh Allah Subhanahu wa ta'ala kesempatan hidup, panjang umur, mudah-mudahan sehat walafiat, panjang umur kita semua, diberikan keberkahan dan kesempatan untuk mendoakan orang tua kita, mengirimi hadiah-hadiah terbaik untuk orang-orang tua kita. Dan mudah-mudahan yang Tuhan panjang umur, sehat walafiat, mudah-mudahan kita berjalan selalu diberkahi oleh Allah Subhanahu wa ta'ala. Amin. Allahumma amin. Ala hadhihi niyyah. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح رحمة الله عدد ما في علم الله صلاة وسلام النبيين بدوام ملك الله وعلى آله وصحبه ومن عدد كل ذرة على مبرح. اللهم إنا نسألك زيادة في الدين وبركة في الأمور وصحة في الجسد وسعة في الرزق وطوبة قبل الموت وشهادة عند الموت ومغفرة بعد الموت وعفوا عند الحساب وأمانا من العذاب ونصيبا من الجنة ورزقنا النظر لوجهك الكريم برحمتك يا أرحم الراحمين. ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله عليه وسلم محمد النبي وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. تقبل الله منكم. Anak-anak, aduk dulu. Ada samuknya kayak.